الله أكبر. الله أكبر. يا والله والعباس رجع زلم فوق الزلم لما يشيب الراس، هاي القاع ما تنداس. لا لا لا، يا والله والعباس رجع زلم فوق الزلم لما يشيب الراس، هاي القاع ما تنداس. لا لا لا، يا والله والعباس رجع زلم فوق الزلم لما يشيب الراس، هاي القاع ما تنداس. هاي الفعاليات الكل العسكري عالقة باذهان العراقيين كلهم. احنا بصراحة والاخ رئيس الجامعة وعميد الكلية يعني كانوا حريصين، وهاي جزء من اعاده السياقات الى الجيش العراقي، واللي انا اعتقد امجاد الجيش وامجاد الكلية العسكرية. ان شاء الله سيدي. وانتم اليد المنفذه لهاي الفعاليات، وان شاء الله تحققون امل الشعب العراقي. انا واثق من عندكم كلكم ابطال، وهاي الشباب وعزيمتكم واندفاعكم، ودا تشوفون بلدكم شلون دا يمر بازمه كبيرة، يعني حقيقة على مفترق طرق. احنا معركتنا اما نكون او لا نكون، ولكن ان شاء الله نبقى ونثبت، وبجهودكم انتم ابطال الكلية العسكرية والجيش العراقي. والكلية العسكرية ما يحتاج في غنى عن التعريف، هي صرح مهم من صروح المؤسسات العسكرية العراقية، وهي ترفد الجيش بهاي الأبطال هؤلاء الشباب اللي أتمنى لكم كل التوفيق. وأنا أتمنى إن شاء الله إذا الله خلانا طيبين نشوفكم بعد سنين في كلية الأركان، وتكونون قادة إن شاء الله، مثل ما خرجنا قبل فترة كلية وضباط قادة لامعين.